بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اهدنا صراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین، یا رحمان و یا رحیم، بے حق بسم اللہ الرحمن الرحیم، یا اللہ نزول قرآن دے راتی دا صدقہ، عشرہ مغفرت دا صدقہ، ماہ رمضان دا صدقہ، مسجد کوفہ دے شہید دا صدقہ، علی دی امامت دا صدقہ، آج دی پہلی رات علی دے دیاں دی یتیمی دا صدقہ، یہ جتنا مومنین و مومنات علی ولی اللہ پڑھن والے اے بیٹے ان سارے کو آپ بشارت فرما، جنہیں جنہیں مومنین دی میں غریب سید دے میں کوئی بھی دعا ہے مالک تو جانا علی ذات علی دے سب کے پوری فرما، حدیث کے ساتھ ان کے آخری مدا تک یہ پاک مجلس دربار سیدہ عائشہ قبول فرما، سرکار حجت دے ظہور تاجیل فرما، ظہیر کنال بچے پتران بھیراویں دے آباد و شاد فرما، اندے بھائی کو اندی اممہ کو جنت دی جاگیر عطا فرما، مالک کائنات دوارا جی ریاضتن وسیم عباس ظہیر عباس اللہ آل محمد دی عزت و عظمت صدقہ انہیں دے رزق کثیر اضافہ فرما، حسنین مجالس دے طرف ہوئے جتنا کوشش کاوش کیتی گئی ہے پاک سیدہ دے دربار اچ قبول فرما، ایک دفعہ سارے آمین آکھو دل خوش تھی ونجے، مالک تکو قرآن دے آیاتیں دا واسطے ہر مومن دے گھر وچ قرآن دی تلاوت دی توفیق عطا فرما، اللہم صلی علی محمد و آل محمد، سل جی جی اچھا، مالک کائنات جنہیں جنہیں مومنین نے میرے ذمہ دعائیں لائیں حاج صاحب تیرے ذمہ دعائیں ہیں وہ اپنی دعا دیں پہلا انہیں مالک سارے دعائیں پوریا فرما، ناظم منبر دی دعا ہے او مالک تو آپ مکمل فرما، اسا منگنا لیں تو دیوانا لیں تیرے خزانے چ کمی کہنی تو آپ آدھی، قرآن پڑھ کے علی دا واسطہ دے کے منگو میں خالی نہیں ولے عطا فرما، اللہم صلی علی محمد و آل محمد، دعا ہو گئی ایک روبائی تو میں ایک تصویر دسنیے تو منبر سوپڑی صاحب دے حوالے چکا دے میرے تو ایک گھر زیادہ تو زیادہ دوران یا تی تھی ترے تو چار منٹ دا یوں برداشت کرو جا، میرا واجب ادا تھی ہوئی، یہ میرا گھر ہے اکتری سال تھی جن میں پڑھ گیا، یہ مانے امدانی ہے کوئی دوالت نہیں، نگر نگر میں چمن چمن میں کلی کلی میں علی کی باتیں ہیں، ایک بھی رمضان علی دی مجلس سے آخری ذاکر مصحف پڑھنے، نگر نگر میں چمن چمن میں کلی کلی میں علی کی باتیں، میرا وظیفہ ہے روز کرنا گلی گلی میں علی کی باتیں، علی کی مجلس علی کا جلسہ کیا کرو مسجدوں میں لوگو، سرور آئے گا جب بھی ہوں گی چلی کے گھر میں علی کی باتیں، اللہ علی کا ذکر تو نصیب فرماوے، تو عادت میرا امام اول مسجد کوفہ وچ رہ کے اپنے منن والے کو آدے پے جے میدان معاشر وچ میں علی دے ہتھوں کوثر پیونے، او بندہ دنیا تے میرے منن والے دا روزہ افطار کراوے، جنہیں جنہیں مسجد وچ پوری دنیا جیرے جیرہ شیعہ یہ عمل کریں دے پہن علی دے صدقے کثیر رزق ہونے، جائیں علی کو روزہ دار دی تصدہ ایڈا بڑا احساس ہا، سلیم کیرے جرم میں جہاں پتر 96 گھنٹے دا تصدہ مارے دے کیرے جرم میں جنیاں نہیں ہیں بازار نہیں ہیں،
ایو ویلہ ایک ویلی رات پیو دا جنازہ چمن والا ہا ملادی سیم عباس کو اللہ باب جل رنگ لاوے اللہ علی ناصر عباس کو سیت دے وے بلا امتنی برکر کو علی دی یتیمی دی قسمیں میں دیر سارے دیاں رکھتا پیو جو ہاں یہ میرے دیاں آئیاں بیٹھی ہیں دی پیو دا جنازہ سکھا نہیں کرو مجھن دے دی دس سکتے ہو علی دا جنازہ ہیں جیلے سکھا چلیا اسی زینب بابا نبیا بابا رات خطبہ دی میں لایا ہاں سلیم ہک ستا رہے بابا خطبہ سنن آسی میت آل گائیں حقل مار گیا دے لائک دی میت نہ کبا دساں میں کہیا اڑے اجے بابا چھتری شار اٹھ دربار 72 چوک 142 گلیے چا کان لوگ چکر جو میلی دی دیا بابا اوے نامے تیری مرضی زینب کے لے اونے رو کے کھڑیاں دی اوے اوے لے حصہ مل گیا رو کے بیٹھیا دیا ہمیں ویلے جنم بائے میں ڈورنا او بابا مائے بالار وچالے 500,000 بدماش دے مجمع وچ میں دے دیکھی کھلیو